ہائے ہائے، اساں ٹک ٹاک دے سٹار ہیں۔ واہ واہ اجمل ساجد آ، کیا وی آئی پی گانا آکھے، اساں ٹک ٹاک دے سٹار ہیں۔ واقعی، اور اساں وی ٹک ٹاک دے سٹار بݨ ویسوں کݙے نہ کݙے۔ ہائے وے توبہ، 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 شبیب مویا، میری ڳالھ سݨ، میں تیکوں ہک ڳالھ ݙسݨی ہے۔ میکوں؟ ہاں۔ توں ڳالھ ݙسݨی ہے؟ ہاں، تے کیا میں نہیں ݙس سڳدی؟ ارے، میکوں ڳالھ کیوں ݙسݨی ہے؟ گھر ونڄ تے عورتیں کوں ڳالھ ݙس۔ ہے تیݙے بھرا دی، تیکوں نہ ݙسیساں، کہیں ٻئے کوں ونڄ تے ݙسیساں۔ تے میرے بھرا دی ڳالھ ہے نا؟ ہاں۔ تے بھلا ہونکوں ونڄ تے ݙس۔ جیں ویلے ڳالھ میرے بھرا دی ہے توں ہوندے نال کر، ہوندی ڳالھ میکوں کیوں ݙسیندی پئی توں؟ ہݨ میری سݨسیں؟ سݨاؤ۔ او جیڑھا تیرا وݙا بھرا نی؟ بالی۔ ہاں۔ کیا ہے؟ میں آپ کناں نال سݨے، انہاں گناہگار کناں نال سݨے، میں تو پہلے میری پوری ڳالھ سݨ گھن۔ او پتہ ہے کہیں کوں آہدا ٻیٹھا ہئی کہ میں شادی واسطے ہݨ میری جو اتنی جائیداد ہے سارا کجھ، میں ہیکوں زہر ݙینا۔ اے آپے ویسی مر تے ساری جائیداد دا میں بݨ ونڄے مالک۔ نہیں، نہیں، میرا او بھرا ایہو جی ڳالھ نہیں کر سڳدا۔ او تاں میرا ڈھیر محبت کریندے۔ بھلا اے ݙیکھ، تیکوں اے پتہ ہے جیڑھے ڈھیر محبت دا ݙکھاوا ہوندے سارا، جیڑھے ڈھیر محبت کرن، بچ بچ کرن، سارا کجھ اے او، اے سارا ایویں ڈرامہ ہوندے، اندروں کالے ہوندے۔ تیکوں کیا پتہ ہے؟ اچھا۔ ہاں، تے غلط آہدی کھڑی ہاں۔ یعنی کہ نہ، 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 میری ڳالھ سݨ۔ ہاں۔ حالانکہ میرا بھرا میری بھڄائی کوں میرے واروں اتنیاں ڳالھیں سݨیندے نا، تاں میں کیا ݙساں۔ او آہدے، اے میرا ہکو ہک بھرا ہے، جتنی جائیداد میری ہے، اتنی جائیداد ہیندی ہے۔ بھلا اوے اکھیں کھول وے، اکھیں کھول۔ او رن مرید ہے، او تیکوں ڄاݨ کے تیرے کوں ڈرامہ کریندے۔ میں آہدی سچ مچ پلان بݨائی کھڑے۔ میری سݨ ڳالھ، ہݨ میں ہیں ڳالھ دے پچھوں قسم دا چیساں کوئی نہ، سدھی ڳالھ ہے۔ تیݙی مرضی، میری ڳالھ من تے بھاویں نہ من، میرا ہئی فرض تیکوں ݙسݨا۔ میری ڳالھ سݨ بھڄائی بختاور، توں آہدی صحیح پئی، کیونکہ میں جیں ویلے اپݨی بھڄائی کوں آہدا نا کہ بھڄائی میکوں پروٹھا تاں پکا ݙے، میکوں آہدی میں تیری نوکر لڳی کھڑی ہاں۔ ہاں، بھلا میرا بھرا آ تاں نا ہونکوں تڑی ݙیندے۔ اور اے ڳالھ تیری صحیح ہے، میرا بھرا نا، اے رن مرید ہے، او جیڑھی ڳالھ او کریندی ہے نا، اوہا ڳالھ بھلا میرا بھرا کریندے۔ اوہا منیندا نہیں منیندا اپݨی ذال دی؟ ہاں، اے ڳالھ تیری صحیح ہے۔ اے ڳالھ کیتی ہے کہ میں ہیکوں زہر ݙیساں، اے ݙیکھاں مر ویسے، بھلا ساری جائیداد تے میں قبضہ کر گھنساں۔ اے میں سچ آہدی کھڑی ہاں، میں کیوں جھوٹ مریساں؟ جائیداد وغیرہ جیڑھی او چا کے میکوں ݙیسی چا۔ یا توں میکوں ݙیسیں، میں کیوں کوڑ ماراں کہیں دے پچھوں؟ اے تیری ڳالھ بالکل صحیح ہے، بالکل صحیح آہدی پئی توں۔ ول۔ کہ بھئی، میری جائیداد تاں میرے کول رہ ویسے نا۔ ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، تیری مہربانی ہے۔ اچھا، میری ڳالھ سݨ، اے ہݨ کہیں دے کوں ناں نہ گھنیں پیا کہ میکوں آئی ہے بھرڄائی بختاور سارا کجھ ݙس ڳئی ہے یا کجھ وی، تیکوں پتہ تاں ہے ول۔ سمجھا؟ ہاں، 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 ہاں۔ توں ٹینشن نہ گھن، میں کہیں ڳالھ ہی نہ کریساں۔ ہاں۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے، تیری مہربانی۔ پتہ کر، ٹھیک ہے، میرا کم ہے تیکوں ݙسݨا، ہݨ توں ڄاݨ تیرا کم ڄاݨ۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی بھرڄائی، مہربانی، مہربانی۔ اوئے ادا بالیا، اوئے تیکوں کجھ نہ تھیوے، اوئے بھرا تھی تے توں ایہو جے پلان ودا کریندی کہ میں اپݨے بھرا کوں مار تے اوندی جائیداد تے قبضہ کر گھناں۔ وے ایویں توں میں کنوں جائیداد منگ گھنیں ہا۔ ہݨ تاں میں تیکوں ہک انچ جائیداد کائنا ݙیساں۔ میں اڄ ونڄ تے میں کوں آہداں، عدالت ڄل، میری جائیداد میرے ناں لا توں۔ میں ایندا گھر ہی چھوڑ ویساں۔ اے واقعی کتھے میکوں زہر نہ ݙے ݙیوے۔ اے نہ ݙتوس تاں ایندی ذال میکوں ضرور زہر ݙے ݙیسے۔ ڄل وے شیداݨا، لکڑی آپ چاوین، اپݨا کم آپ کرین۔ میں انہیں دا نوکر لڳا کھڑاں۔ شکر ہے اللہ سئیاں، اڄ دھپ تاں نکتی ہے۔ اوئے ہوئے، نہ تاں سردی کنوں تاں مر ڳئے ہاسے اساں۔ ہائے اللہ، توبہ، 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 خون سفید تھی ڳئن، سچی ڳالھ ہے۔ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ کیندا وت خون سفید کیتی ودی؟ اوئے ادا اقبال، میں تیکوں کیا ݙساں، میں تیکوں کیا ݙساں، میں پریشان ہاں ݙاڈھی، کیویں ݙساں ایں منہ کول؟ کیا پریشانی ہے؟ ݙس، کوئی پریشانی دا حل ہے تاں میں کڈھیساں۔ ݙساں؟ ہاں، ݙس۔ اچھا، اچھا، ݙسینی آں۔ منیسیں تاں توں اونویں کائنا۔ ول ای آہدا پیا تاں چلو میں تیکوں ݙس ݙینی آں۔ او جیڑھا تیرا بھرا شادی نی؟ ہاں، کیا ہے؟ میں آپ انہاں کناں نال سݨے، کہیں کوں آہدا کھڑا ہئی کہ اپݨے بھرا اقبال کوں زہر ݙیساں، آپے مر ویسی، جان چھٹ ویسی، گھر والی اوندی کوں ٻاہر کڈھ چھڑیساں، آپے دفع تھی ویسی۔ جتنی جائیداد ہے، میں بس اپݨے ناں لا کے سکون دا رہ ویساں۔ اے حال ہے۔ میں نہیں منیندا تیری ڳالھ۔ میرا بھرا ایویں آکھ ہی نہیں سڳدا۔ سوال ہی نہیں پیدا تھیندا۔ اے تاں میکوں پتہ ہئی، منیسیں تاں توں اونویں کائنا۔ چلو، تیݙی مرضی، من تے بھاویں نہ من، میݙا فرض ہے تیکوں ݙسݨا۔ ہݨ اڳی تے ہے تیݙا کم۔ اوئے اقبال آ، کیا پتہ اے ڳالھ سچ ہی ہووے تے تیکوں او مار سٹے۔ ہیں کنوں پہلے او تیکوں مارے، توں ہوندا کوئی بندوبست کر سہی۔ وے آ، وے آ، رپھڑی آ، کیا ہے؟ گھن ٻہہ۔ کیا ٻہوں یار؟ اوئے ٻہے ہݨ ٻہے۔ کیا ہے؟ میکوں ہک ڳالھ ݙس ڳیڑی۔ جی۔ تیݙے نال اساݙا کوئی جھیڑا ہے؟ کائنا۔ کوئی مسئلہ ہے؟ کوئی مسئلہ کائنی۔ میں اڄ تلک تساں نال کوئی زیادتی کیتی ہے؟ کیوں کریسیں یار کوئی؟ آپاں محبت پیار نال رہندے سے بھئی، ہمسائے لوک۔ الحمدللہ۔ ٹھیک ہے، ہر ݙکھ سکھ اچ امدے سے۔ جی ہاں۔ تیݙی ذال کوں کیا تکلیف تھی ڳئی ہے؟ میݙے گھر آ تے شیطانگی کیتی ہے۔ تیکوں پتہ ہے میݙی تے گھر والی دی ویسے اونویں نہیں بݨ امدی۔ سمجھ ڳئے؟ کیونکہ میݙے نال محبت کریندی ہے، پیار کریندی ہے، تے تھوڑا شک وی کریندی ہے۔ میں تھوڑا بݨ جوڑ تے رہنا، اوہی وجہ کر تے۔ اتوں آ تے انہیں پٹرول سٹ ݙتے، آکھے تیݙا پئے تاں شہر اچ ہک رنڈ رکھی کھڑے۔ اوئے ساݙے ہوں تاں ہکا نہیں پلدی، تے اساں ٻیا رکھیسوں۔ ڳیڑی یار، اونکوں سمجھا یار، میݙا گھر تباہ کریندی ہے یار، میݙے تاں چھوٹے چھوٹے ٻال ہن۔ اچھا، اچھا، رپڑی، توں ٹینشن نہ گھن، میں پچھداں، سمجھینداں اوکوں۔ یار، اے چنڳی ڳالھ کائنی، ڳالھ تاں صحیح ہے۔ ہاں، ہسدا وسدا گھر اڄڑ ونڄے تے چنڳی ڳالھ نہیں۔ ݙیکھ ڳیڑی، مہربانی تیݙی، میں ہتھ ٻدھیندا پیاں، اوکوں سمجھا۔ نہ تاں یاد رکھیں میݙی ڳالھ، میں ایسا رپھڑ پیساں نا، میݙا ناں وی رمضان رپھڑی ہے۔ ساری زندگی رپھڑ بھگتیندی رہسیں، او وی تے نال توں وی۔ اوئے ٹینشن نہ گھن، اوئے توں تاں خود واقعی رپھڑی ہیں۔ سمجھینداں اوکوں، غلطی تھی ویندی رہندی انسان کنوں۔ توں ڈھل ݙتی کھڑی ہے، کیا توں ڈھل ݙتی کھڑی؟ اوئے ہاں، چلو، چلو۔ اوئے یار، اے رن میݙی تاں میکوں نہیں رہݨ ݙیندی وستی اچ۔ یار، میکوں تاں ہیں رن اپݨی دی سمجھ نہیں آندی جو اے چاہندی کیا ہے۔ ہاں، ہر گھر اچ ونڄ تے شیطان گاہ پوائی کھڑے، ہر گھر اچ شیطان گاہ پوائی کھڑی ہے۔ کتھوں کر منہ کڈھݨ دا کائنمی۔ ہر بندہ الانبھا چا تے میں کنے آ ویندے۔ میں آپ ہی کوں کجھ آکھ نہیں سڳدا، کیوں جو میں آ رہا۔ رن مرید دی زندگی تاں ول ایویں ہی ہوندی ہے۔ کیا ہے؟ کیا ہووے؟ اڄ کم تے کونی ڳیا؟ کم تے ویندا پیاں، تیݙے کم کنوں فارغ تھیساں تاں میں کوئی ٻئے کم تے ویساں۔ نہ، میکوں اے ݙسا۔ کیا؟ اے توں کیہا کم چائی ودی ہیں؟ میں کیا کیتے وت؟ اوئے ساری وستی دے جھیڑے گھتوائی ودی ہیں۔ او رپھڑی آئے، مجیدہ آئے، نبلہ آئے، ہاں، ہݨ ایندے گھر دے توں چنڳے بھلے وسدے گھر تباہ کر ݙتے نی۔ توں آہدے تھڄو اے سچ ٻولے نہ، میں تاں سچیاں ڳالھیں کریندی، میں وت کرنا۔ اوئے خدا دا واسطہ ای، او سچ کہیں ویلے ڳچی دا ڳیڑ بݨ ویسی، ٹھیک ہے نا؟ مہربانی کر نہ کہیں دے گھر دیاں تباہیاں لا۔ ایݙے میݙے پاسے توجہ کیتا کر، گھر دے وچ ڈھیر کجھ ٻیا وی ہے۔ کیا ٻیا ہے؟ توں کرے نا گھر دے کم سارے، ڈھیر کجھ ٻیا وی ہے۔ شادی تے ڳئی ہاویں کیا؟ تیݙا تھڄو قسم خدا دی میں ݙیہدا ونڄے تے اوئے ہاں سارا کوئی گھر تاں رکھ۔ میکوں ݙیکھ کے آکھا کر کہ سوہݨی لڳدی ودی ہے، ہاں تیݙی ٹھر پوی، 24 گھنٹے سڑدا ہی رہسیں میݙے کیتے خدا دی قسم۔ اوئے میں ٹھرداں، تیکوں پتہ ہے اساں تاں پراݨے رن مرید تے۔ توں آہدے تھڄو سچ ٻولے نہ۔ سچ کیا ٻولے؟ سچ کوئی ایہو جیہا ہوندے جیڑھا نہیں ݙسیندا۔ جتھاں اچھا، ونڄ کم کر اپݨا۔ کم کر۔ کوئی ایہو جیہا گھر رکھ، جتھاں کوئی منہ ݙکھاوݨ دے ہووں۔ کوئی گھر نہیں وی رکھیا جو کتھائیں ونڄ تے سکون نال کوئی پاݨی دا گھٹ ہی پی گھنوں۔ خدا دا واسطہ ای، سدھر ونڄ، سدھر ونڄ۔ نہیں تاں پچھتیسیں توں۔ ہاں، کیا پچھتیساں؟ لوکاں دے گھر بچینی آں، لوکاں کوں سچ ݙسینی آں، تاں ول ہیں واسطے نہیں میں اوئے بچیندی نہیں۔ تیݙی نظر شکایتاں، ہاں، کیا کرینی آں؟ کیا کرینی آں؟ ݙس۔ اوئے گھر کوں بھا لیندی ہیں بغیر پٹرول دے۔ اللہ دی بندی، تیݙی تاں تھیوے ڳالھ تھی پمدی ہے۔ ٹھیک ہے، تیݙا تاں ہے شغل، تے شغل شغل دے اڳلے دے تباہیاں تھی ویندیاں۔ کیا، کیا؟ ہک تاں تیکوں بابا سچ نہیں سے آکھ سڳدے۔ توں نہ سمجھا سچ۔ ہاں۔ ونڄ، اپݨا کم کر۔ ٹھیک ہے، توں ول پچھتیسیں، میکوں ول نہ آکھیں۔ کائے نہ آکھساں، ونڄ۔ ٹھیک ہے۔ توبہ، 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 توبہ۔ جیڑھا ݙیکھو، اوہ سر ہن میݙے تھڄو۔ ادا اقبال، میں تیرے نال ہک ڳالھ کرݨی ہے۔ تیں جیڑھی کرݨی ہے نا، میکوں پتہ ہے، تے جیڑھی میں کرݨی ہے نا، او توں سݨ کے نہ سڳسیں۔ نہ، کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ پہلے توں ڳالھ کر، کر توں کر ڳالھ پہلے۔ توں کیا آکھدا ودیں اوئے لوکیں کوں جو میں بھرا کوں مار گھتیساں؟ میں آہدا وداں کہ توں آہدا ودیں؟ اچھا، آکھدا توں ودیں، سر میݙے چڑھدیں ولا۔ میکوں سارا پتہ لڳ ڳئے۔ توں لوکیں کوں ودا آہدیں کہ میں اپݨے چھوٹے بھرا کوں زہر ݙیساں، ساری جائیداد تے قبضہ کر گھنساں۔ اچھا، آکھدا ہی میں وداں، آکھے تیں، تیں آکھے تے او بختاور سݨیا، میکوں آن ݙسیس۔ بختاور تیکوں ݙسیس؟ جی ہاں، میکوں آ تے ݙسیس جو تیݙا بھرا جیڑھا ہے نا، تیکوں زہر ݙیسے تے ساری جائیداد تے قبضہ کریسے تیݙی تے۔ تے میکوں تاں بختاور آکھیس، میکوں تاں ہوں آکھے کہ تیݙا بھرا آہدا ودے کہ میں اپݨے بھرا کوں زہر ݙے تے مار ݙیساں، میں ولا ہوندی جائیداد تے قبضہ کر گھنساں۔ اچھا، تیکوں بختاور آکھے؟ جی ہاں، میکوں بختاور آکھیس۔ میں تے ڳالھ کیتی کینی جیڑھی تیکوں آکھیس۔ تے میں وی تاں ڳالھ کینی کیتی کہیں کوں۔ اچھا، تیں وی کینی کیتی؟ ڳالھ میں وی کینی کیتی، ایندا مطلب اے والا اپݨے نال شیطانگی کیتی، آپاں بھراویں کوں لڑواوݨ دی کوشش کیتی ہے۔ اے تاں اونویں مشہور ہے وستی دے وچ، اے رن چغل خور رن۔ ادا، بہرحال ہیں اپݨے نال چنڳا نہیں کیتا۔ توں ہݨ وچ نہ آویں پیا۔ میں ایندے کولوں ایسا بدلہ گھنساں کہ ساری زندگی یاد کریسے۔ اے تاں شکر ہے کہ آپاں کوں ٹائم نال پتہ لڳ ڳئے کہ اے شیطان رن اساں ݙوہیں کوں علیحدہ علیحدہ کرݨ چاہندی ہئی۔ ادا، ہݨ ݙیکھیں کہ میں ایندے نال کیا کریندا۔ توں اپݨا کم کر۔ ݙیکھو، اے ظلم ہے۔ رن نے، رن دے کم ݙیکھو، اݙوں میکوں شکایت لا ݙتی سی، جبکہ میں ڳالھ کینی کیتی، اݙوں میرے بھرا کوں ونڄ آکھے سی۔ اللہ معافی بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ شکر ہے اللہ دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ میکوں کیا تھیا؟ تھیا تاں کجھ کائنا، میݙا تاں فرض بݨدا ہا پچھاں۔ اچھا، اونویں حال وال کریندا پئیں۔ خیر، کیویں آیا ودی بھائی؟ اے کیا چیز ودی؟ میں تھوڑا بہت سامان تے تھوڑا بہت پیسے وغیرہ چائی ودا ہاں نا۔ کیندے؟ تے مٹی بختاور کتھاں ہے؟ کیوں؟ ہاں، کم ہے۔ کیا کم ہے؟ میکوں ݙس۔ اے اپݨا شمبو نہیں؟ ہاں۔ اے ہوں بھیڄن بھئی بختاور واسطے۔ کیا؟ اے 5000 تے اے کپڑے دا ہک سوٹ۔ تے آکھے جݙاں امسے میکوں ملݨ واسطے، اے آکھے ہوں سوٹ پا تے امسے۔ کیا؟ ہاں۔ شفو آکھے؟ شفو آکھے۔ ݙیکھو بھئی یار، میں کیڑھی شے دی کمی ݙتی کھاں؟ ہاں، میں اے آکھے روز تیاریاں کر تے کیݙے ویندی ہے؟ کپڑے دا سوٹ، 5000 روپیہ۔ واہ اوئے، عاشق ݙیکھ تے ول معشوق ہی ݙیکھ۔ بختاور، او بختاور! کیا ہے؟ کیا بھنڈل ہے؟ سویرے سویرے سر کھادی ٻیٹھے۔ کیا ہے؟ میں سر کھادی ٻیٹھاں۔ اے گھن۔ اے کیا ہے؟ میرے کیتے گھن آئے؟ جی ہاں، اے جیڑھے یار کوں ملݨ ویندی رہندی نا، اے نویں نویں کپڑے پا تے ہوں بھجوائے، 5000 ہی وے۔ اگر جݙݨ ملݨ آوے نا، اے کپڑے پا تے آویں، اے 5000 روپیہ ہوکوں ݙے ݙیویں۔ او توں کیا آہدا کھڑے؟ میکوں تاں کئی سمجھ ہی کائے نہیں آندی بھائی، کیڑھا 5000؟ اے سارے ڈرامے تیرے میں ڄاݨداں۔ تیکوں سمجھ، ݙاڈھی سمجھ امسے۔ توں میرے قابل ہی کائنی۔ میں تیکوں ڈھڳ چھوٹ ݙتی ہم۔ وستی اچ۔ او میری سݨ پہلے ہݨ۔ سݨ۔ اے میرا سوٹ نہیں، میرے پیسے کونی۔ اللہ دی قسم ہے کائنی۔ بکواس بند کر، میکوں سارے تیرے چلاکیں دا پتہ ہے۔ ساری وستی اچ شیطانیاں پئی ودی آوے، او میکوں سمجھ آندی۔ چلو بھائی، کوئی ڳالھ نہیں۔ میری ڳالھ تاں سݨ۔ کیا سݨاں؟ ݙس، تیرے کیا ڳالھ سݨاں؟ ہݨ کوئی رکھی ڳالھ سݨݨ جوڳی، نہ کہ توں میکوں منہ کڈھݨ جوڳا رکھی۔ توں میرے ݙا دی کائنی۔ نکل ونڄ میرے گھروں۔ میں تیکوں، رک ونڄ گیری۔ رک ونڄ گیری۔ کیا ہے وے؟ تیکوں کیا ہے ہݨ؟ جیڑھا کجھ توں کریندا پئیں، توں ٹھیک نہیں کریندا پیا اپݨی ذال دے نال۔ او، تے ایں ٹھیک کیتے؟ ݙسا، ساری وستی دے وچ جھیڑے پئی کھڑی۔ چلو کوئی ڳالھ نہیں، بھئی چلو اپݨا میں کم شغل میلہ لائی ودی ہے۔ ہݨ ایندے ݙٹھی تعلقات، شفو نال تعلق رکھی کھڑی۔ 5000 روپے شفو بھجوائے، اے سوٹ بھجوائے۔ میں آکھے روز بݨ جڑ تے کیݙے ویندی ہے؟ میں تاں آکھے شاید شیطانیاں پاوݨ ویندی ہے۔ اے تاں خود میں کیا آکھاں؟ ݙے گھدی بھڄائی۔ کہیں جوڳا میکوں نہیں رکھیا۔ ݙے گھدی بھڄائی۔ توں لوکیں دے گھر تباہ کریندی آویں۔ اوئے اڄ تیرا اپݨا گھر تباہ تھیندا پئے۔ ادا گیری، اے پیسے تے اے سوٹ کہیں نہیں بھجوائے۔ کیا مطلب؟ اے میں بھجوائے۔ ہیں اساݙا گھر تباہ کرݨ دی کوشش کیتی ہے۔ تے میں ہیکوں ݙکھاوݨ چاہندا ہم، جیں ویلے کہیں دا گھر تباہ تھیندے، تے ول ہوندے تے کیا گزردی ہے۔ اڄ تیکوں پتہ لڳے بھڄائی؟ اڄ جیں ویلے تیرا اپݨا گھر تباہ تھیندا پئے، ایویں لوکیں دے گھر توں تباہ کریندی آویں توں۔ میکوں معاف کر ݙے، آئندہ میں کہیں کوں ایہو جیہاں ڳالھیں کائنا کریساں۔ تے تساں وی میکوں معاف کر ݙیو۔ تساں وی میکوں معاف کر ݙیو۔ ہاں، پتہ لڳے جلے کہیں دا گھر برباد کریندے، ہݨ پتہ لڳے جو کیویں اپݨا برباد تھیندا پئے۔ تے ہݨ مردی ہے، اوئے، اوئے، میݨکڑی بݨی کھڑی۔ اے تاں شکر پڑھ، او آ ڳئے ٹائم دے اتے، نہ تاں وٹ تے پئی آوی۔ بھڄائی، اللہ دا واسطہ ہی، چھوڑ ݙے اے کم۔ اوئے لوکیں دے گھر تباہ کر تے تیکوں کیا ملدے تیکوں؟ بس، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، میں تیرے کوں ہتھ ٻدھیندا پیاں۔ بس یار، شاید توں ہتھ نہ ٻدھ۔ تساں میکوں معاف کر ݙیو۔ ایکوں وی معاف کر ݙے تے میکوں وی معاف کر ݙے۔ میݙے لاݙ پیار نے نا، ایندا دماغ خراب کر ݙتے۔ میں ایکوں آہدا جو کجھ نہیں، اے بستی ودی ہے ولا۔ بھڄائی، توں ونڄ تے انہاں ساریاں کولوں معافی منگ، جنہاں دے گھر تباہ کرݨ دی توں کوشش کیتی، تے اللہ سائیں کولوں وی معافی منگ۔ جو اللہ سئیں وی تیکوں معاف کر ݙیوے۔ تے اللہ دا واسطہ ای بھڄائی، ہݨ ایہو جیہا کوئی کم نہ کریں، ہݨ ایہو جیہا کوئی کم نہ کریں۔ میں انہاں سارے کول معافی منگساں۔ ہاں، میری بھڄائی، تے میرے سوٹ وی ݙیو، تے میرا 5000 وی ݙیو۔ واہ وے کتی۔ ٹھیک ہے ادا، ٹھیک ہے بھڄائی۔ ہݨ تہاݙا گھر تباہ تھیوݨ توں بچ ڳئے وے، تے ہݨ ٻئے دا گھر ہی بچی جو۔ ہݨ چغل خور رن نہ بݨیں۔ ہݨ سچی رن بݨیں توں۔ ٹھیک ہے ادا گیڑی؟ ٹھیک ہے۔ ہݨ خیال کریں ولا میرے ونڄݨ دے بعد ولا متاں بلا ݙتی کھڑا ہوویں۔ ہاں، گناہ تھیندے۔ ٹھیک ہے ولا؟ ٹھیک ہے بھڄائی۔ اللہ حافظ۔ ڈیڈی، ہݨ میکوں معاف کر ݙے۔ ݙیکھ گھدی نا، کہیں دا گھر تباہ کرݨ دا انجام۔ شکر کر جو آ تے ݙس ݙتے۔ میں انہاں ساریاں کول معافی منگساں، آئندہ میں اے حرکت کائنا ایہو جی حرکت نہیں کرݨی۔ ٹھیک ہے؟ سیاݨے سچ آہدن، جے جی رہسو، او جی چیسو۔